بىز ھازىر يوق بۇنىڭ ئىچىدە. ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ ھەر قېتىملىق ئېچىلغان يىغىنلاردا ئارزۇ قىلاتتۇقكى كۈچلۈك ئاخباراتلارغا، مەسىلەن، ئەلۋەتتە، ئىككى چوڭ، سىز ئاباي پروگراممىنىڭ بېشىدا دېگەندەك، رۇسىيە ۋە خىتاي خەۋپ مەسىلىسىنى دېدىڭىز ئەمدى. بەلكىم ئۇلاردىن بۈگۈن سىياسىي كۈچى ئۇ بۇ مەسىلىلەر سەۋەبلىك ئوچۇق ئاشكارا ئوتتۇرىغا قويالمايۋاتقان بولۇشى مۇمكىن. لېكىن ئۇيغۇر خەلقى بۇنى ئارزۇ قىلىدۇ، ئەلۋەتتە. بىزنىڭ مەسىلىمىزگە، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە، مەيلى سىرتتىكى، چەت ئەلدىكى دەۋامىز بولسۇن ۋە ياكى خەلقىمىزنىڭ ۋەتەندىكى تارتىۋاتقان ئېچىنىشلىق بۇ بۈگۈنكى ئىشغالىيەتنىڭ ئاستىدا ئەھۋالىنىڭ ياخشىلىنىشى ئۈچۈن بولسۇن، بىرەر پايدىسى بارمۇ؟ قانداق بىر، نېمە پايدىسى بار بۇ؟ بۇنىڭ مەنچە، گەرچە بىز بۇ تۈرك دۆلەتلىرى تەشكىلاتىغا ئەزا بولمىساقمۇ، بىز پايدىلىنالايدىغان نۇرغۇن نەرسىلەر بار. بۇنىڭدىن بىرى، مەسىلەن، بۇ تۈرك دۆلەتلىرى تەشكىلاتىغا قاراشلىق بەزى ئاممىۋى تەشكىلات، تەتقىقات مەركەزلىرى بار. بىز بۇلار بىلەن بولغان مۇناسىۋىتىمىزنى تەرەققىي قىلدۇرۇشىمىز لازىم. بۇلاردىن بىرسى، مەسىلەن، مۇشۇ ئەنقەرەدە مەركىزى تۈركسوي دەيدىغان خەلقئارا تۈرك مەدەنىيىتى تەشكىلاتى دەيدىغان بىر تەشكىلات بار. بۇلار دەسلەپتە بىزنى بۇ تەشكىلاتقا مۇشۇ تۈركىي جۇمھۇرىيەتلەرنىڭكى ھەممىسى ئەزا، ئۇنىڭدىن باشقا رۇسىيە فېدېراتسىيونىنىڭ ئىچىدىكى بەزى ئاپتونوم رايونلارمۇ بۇ تەشكىلاتقا ئەزا. دەسلەپتە بىزنى بۇلار قارشى ئالمايتتى، ناھايىتى ئېھتىيات قىلاتتى. كېيىنكى يىللاردا بىز دېدۇق، بىزمۇ بۇ تۈركىي مىللەت، بىزمۇ تۈرك خەلقلىرى، بىزگىمۇ ئەھمىيەت بېرىشى لازىم دېگەندىن كېيىن، بۇ تەشكىلات ھەر قېتىم پائالىيەت قىلسا، ئۇيغۇرلارنى تەكلىپ قىلىدىغان، ئۇيغۇرلار توغرىسىدا جىق، مەسىلەن، زىيا سەمىدىنى خاتىرىلەش چوڭ يىغىن ئۆتكۈزدى. زىيا سەمىدىنىڭكى توغرىسىدا كىتاب باستى. يەنى بۇلار، بۇ خىل تەتقىقات مەركىزى ۋە تەشكىلاتلاردىن پايدىلىنىشىمىز لازىم. بىز بۇلار بىلەن ئالاقىنى كۈچەيتىشىمىز لازىم. يەنە بىرسى، ئاستانىدا، قازاقىستاندا تۈرك ئاكادېمىيەسى دەيدىغان بىر ئاكادېمىيە بار. چۈنكى بۇ يەردە تۈركولوگىيە تەتقىق قىلىدۇ. تۈركولوگىيە، ئەدەبىيات، تارىخ توغرىسىدا كىتابلار نەشر قىلىدۇ. ئۇيغۇرسىز تۈركولوگىيە بولمايدۇ. يەنى بۈگۈن تۈركىيەدە بۇرۇن مۇشۇ ئەڭ چوڭ ئالىملارنى، 10 ئالىمنى سانىساڭلار، شۇنىڭ سەككىزى يا قەدىمكى ئۇيغۇر تىلىنى تەتقىق قىلىپ پروفېسسور بولغان ئادەملەر، يادا ئۇيغۇرلار توغرىسىدا تەتقىق قىلىپ. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار تارىختا بۈگۈن بېرلىندا ساقلىنىۋاتقان 15 مىڭ ئەتراپىدا قوليازما بار. بۇ ھېچقانداق تۈركىي مىللەتتە يوق بۇ. ئۇيغۇرلار تارىختىن بۇيان يېزىقى بولغان، داۋاملىق بۇ تارىخنى يېزىپ قالدۇرغان بىز بىر مىللەت. شۇڭا ئۇيغۇرسىز تۈركولوگىيە بولمايدۇ. شۇڭا بۇ تەشكىلاتلاردا مۇشۇ تۈرك ئاكادېمىيىسىدە بىلەن ئالاقىنى كۈچەيتىش، بۇ يەردە ئۇيغۇرلار توغرىسىدا تەتقىقاتلارغا ئۇيغۇر ئالىملارمۇ قاتنىشىشى، بۇ يەردىكى يىغىنلارغا قاتنىشىۋاتىدۇ بىزنىڭ ئۇيغۇر تارىخچىلار، تەتقىقاتچىلار قاتناشتى، ئەمما يېتەرلىك ئەمەس. بۇنى كۈچەيتىشىمىز لازىم. يەنە بىرسى، باكۇدە تۈرك كۈلتۈر ۋە مىراس ۋەقپى دەيدىغان، تۈرك مەدەنىيەت ۋە مىراس ۋەقپى دەيدىغان بىر ۋەقىپ بار. بۇ بىزنىڭ ۋەتەندىكى تارىخىي يەرلىرىمىزنى خىتاي چېقىۋېتىۋاتىدۇ. مەھمۇد قەشقىرىنىڭ ھەيكىلىنى ئېلىۋەتتى دېگەندەك نۇرغۇن بۇ يەردىكى تارىخىي مىراسلار ھەممىسى پۈتۈن تۈركىي خەلقنىڭ تارىخىي مىراسى. شۇڭا بىز بۇنى ئىشلىشىمىز لازىم. باق، خىتاي ئۇيغۇرنىڭكىنى يوق قىلمايۋاتىدۇ. مەھمۇد قەشقىرى دىۋانۇ لۇغاتى ئۇيغۇر دېمىگەن، دىۋانۇ لۇغاتى تۈرك دېگەن. شۇڭا بۇ پۈتۈن تۈركىي خەلقلەرنىڭكى ئەسىرى ھەقىقەتەن شۇنداق. بۇنىڭغا ئىگە چىقىشىڭلار لازىم دەپ، بۇلار بىلەن ئالاقە ئورنىتىشىمىز لازىم. يەنە بىرسى، تۈرك دۆلەتلىرى جۇغراپىيە تەشكىلاتى دېگەن بىر تەشكىلات بار. بۇمۇ ئىلمىي تەتقىقات ئېلىپ بېرىدىغان تەشكىلات. بۇلار بىلەن مۇناسىۋەتنى ئېلىپ بېرىشىمىز لازىم. بىز گەرچە مۇستەقىل دۆلىتىمىز بولمىسىمۇ، ئەمما بىز مۇشۇ خەلقلەرنىڭ بىر پارچىسى. ئۇيغۇرسىز تۈركولوگىيە بولمايدۇ، ئۇيغۇرسىز تۈرك تارىخى يازغىلى بولمايدۇ. شۇڭا بۇ ئۇيغۇرلار بۇنى بىز ھەم يىغىنلىرىمىزدا ھەم بولۇپمۇ ئۇيغۇر زىيالىيلار بۇنىڭغا ئەھمىيەت بېرىشى، بۇ خىل يىغىنلارغا قاتنىشىشى، بۇنى داۋاملىق ئوتتۇرىغا قويغان تەقدىردە بىز مۇشۇ تەشكىلاتلاردىن پايدىلىنالايمىز. يەنى بۇنى خىتاي بىلگەچكە، مەسىلەن، مۇشۇ تەشكىلات قۇرۇلغان ھامان، مەسىلەن، تېخى 2 كۈن بۇرۇن خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى، مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى باكۇگە كەلدى. باكۇدا ئازەربەيجان بىلەن كۆرۈشتى. ئازەربەيجان بىلەن ئۆتكەندە شى جىنپىڭ بىلەن ئالىيېف كۆرۈشكەن ۋاقتىدا ئىستراتېگىيەلىك ئورتاقلىق توختامنامىسى تۈزدى. خىتاي ئۇ كەلگۈسىنى كۆرگەچكە، ئەگەر بۇ تەشكىلاتلار، بۇ دۆلەتلەر كۈچلەنسە، ئۇ تۈركىيەگە ئوخشاش، ئۇيغۇرلار بىزنىڭ قېرىندىشىمىز، ئۇردا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى بار، ئۇنى ئۇنداق قىلما دەيدۇ دەپ، ھازىردىن تارتىپ بۇ دۆلەتلەرنىڭ ئاغزىنى ئېتىش ئۈچۈن نۇرغۇن خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ. شۇڭا بىزمۇ قاراپ تۇرماي، ھە، بۇ دۆلەتلەر بىزگە ئىگە چىقمايدۇ، ھە، بۇ دۆلەتلەردىن بىر نېمە چىقمايدۇ دېمەسلىكىمىز لازىم. نۇرغۇن ئۇيغۇرلاردا ئانداق كۆز قاراش بار. بىز بىر مىللەت، بۇ ئىنسانلار، بىر خەلق بىز. 16-، 17-ئەسىردىن كېيىن ئايرىلىشقا باشلايدۇ تۈركلەر. تارىختا بىزنىڭ ئىككى يېزىق تىلىمىز بار. بىرى ئوسمانلىچە، ئوسمانلى ئىمپېرىيىسى زېمىنىدا قاتناشقان، بىرى چاغاتايچە. بىزنىڭ ئۇيغۇرلار ئىشلەتكەن چاغاتاي تىلى بۈگۈن قازاق، قىرغىز، ئۆزبېك، ھەتتا تۈركمەنلەر، ماختۇمقۇلى پۈتۈن شېئىرلىرىنى تۈركمەن شائىرى ماختۇمقۇلى چاغاتايچە بىلەن يازغان. شۇڭا بىز بۇرۇن بىر ئەدەبىي تىل ئىشلەتكەن مىللەت بىز بۇلار بىلەن. شۇڭا بىز بۇلارنى ئوتتۇرىغا قويغان. مەسىلەن، ئالىشىر نەۋائىي. ئۆزبېكلەر بىزنىڭ دەيدۇ، ئەمما ئالىشىر نەۋائىي ھەم ئۇيغۇرنىڭ، ھەم ئۆزبېكنىڭ. ئالىشىر نەۋائىينىڭ دادىسى ئۇيغۇر. كىتابلىرىدىمۇ ئۇيغۇر دەپ يېزىقلىق، مەسىلەن. بىز بۇلارغا ئىگە چىقىشىمىز لازىم. بۇلار ھەم بىزنىڭ، ھەم سېنىڭ ئورتاق ئەسىرىمىز. ئەمما بۈگۈن بۇلارنى خىتاي يوق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. سىلەر نەدە دەپ بۇلارنى بۇنىڭغا ئىگە چىقىشقا چاقىرىشىمىز لازىم دەپ ئويلايمەن. پايدىلىنالايدىغان جىق يەرلىرىمىز بار. شۇڭا بىز تۈرك دۇنياسىنىڭ بىر پارچىسى، ئىسلام دۇنياسىنىڭ بىر پارچىسى، ئىنسانلىق دۇنياسىنىڭ بىر پارچىسى. شۇڭا بىز مۇشۇ نەرسىلەردىن پايدىلىنىشىمىز لازىم. خوش.